شريفا، ڪلهه اها جيڪا ڳوٺ ۾ فائرنگ ٿي ٻڌي هئي نه؟ آواز ته هيو ڦٽاڪن جو. مان سوچيان پئي ته ڦٽاڪن واري عيد به ڪونهي ته اهي ڦٽاڪا ڦاڙي ڪير پيو؟ او چري، اهي ڦٽاڪا نه ها، ڦٽاڪن جو آواز نه هو. فائرنگ ئي فائرنگ، جيڪا ڪنهن بهادر آفيسر ڪئي، بهادر ماڻهوء ڪئي، ها. ڪهڙو بهادر، پڪڙي پادر هڻوسان، جو هن ڳوٺ ۾ اچي فائرنگ پيو ڪري. هي ڳالهه ٻڌ، توکي شرم ڪونه پئي اچي؟ بهادر اهو مان آهيان، مان پاڻ کي ٿو چوان، مان ڪئي هي. پر بابا، توهان جو نالو ته جانب آهي، بهادر وري ڪيئن ٿو چوين؟ اڙي تون ته ماٺ ڪر، تون ته ماٺ ڪر، ماڻهي کي ته منهن ڏيان. امان جو منهن ڪٿي لاهي رکيو اٿئي ڇا، جو موٽائي ڏينديس؟ اڙي ماٺ ڪر، ماٺ ڪر موڳا، الائي ڇا مان ڇا ٿو ويٺو چئين. تون به کڻي ڳالهه ڪر، ڇا مسئلو هيو يا ڇا جي فائرنگ هئي؟ شريفا، مسئلو اهو هو، ڪالهه ڏينهن ڏٺي جو چور ٻڪري ڪاهي پيا وڃن. اچانڪ هڪ هونهار آفيسر پنهنجي ٽيم سان اتي پهتو ۽ فائرنگ ڪري ڏنائين ۽ چورن کي اصل ائين صفا ڀڄائي ڇڏيائين. وري به هونهار پوليس وارو آيو، تون نه پهتين. او نڀاڳي رن، نڀاڳي رن، هنداڻي جيڏي ٻوٺ واري رن، اهو هونهار آفيسر مان هوس، مان، مان پهتس اتي. اها سڄي ڳالهه اسان کي ٻڌائڻ لاء ڪئي ڇا؟ تون ته چپ ڪر چريا دورا، توکي رڳو وات هڻڻ ايندو آ ڇا؟ پوء ڪا خبر پئي ڪٿئون جا هيا چور، ڪاڏي ويا؟ اها خبر ته ڪانه پئي ته ڪاڏي ويا، ڪاٿان جا، ڏٺاسين ئي ڪونه اسان ته. بهرحال مان انهن کي ڊڪائي ڊڪائي نساهو ڪري فائرنگ ڪري ڳوٺ جي حدن کان ٻاهر ڪڍي ڇڏيو. اها اسان جي حد نه هئي ته وري اڳتي نه وياسين. ها ها اهو ته ڀلو ٿيو پر چورن سان دشمني به گهڻي ناهي ڀلي. ۽ ڪهڙي مهل نه تنهنجو اگهه وتان سڀ ڪسرون ڪڍي ڇڏيندئي. ڳالهه صحيح ٿا ڪيو پر نه نه اهڙي ڳالهه ناهي مان ڪو انهن کان ڊڄان ٿو ڇا؟ هي وري پنهنجون ڳالهيون ڪندو پنهنجا حوالا ڪندي مان ڪنهن کان ناهيان ڊڄندو پر توکان سوا. تو ته نه ٻڌو نه. اهڪ ڪرسني، اهڪ هي مان توکي ٻانهون ٻڌندو هجان، مون کي معاف ڪندي هج. اهي مان چوندي هجان، تون منهنجو رستو ڇڏيندو هج. اهڪ رستو مان ضرور ڇڏيندو هجان، پر مون کي معافي ڏيندي هج نه. اهي مان توکي معاف ڪڏهن به نه ڪندي هجان، اهي تون نمڪ حرام هجين. اهڪ تون پنهنجي جاء تي ڇهي هجين، مون کان غلطي ٿي وئي هجي نه. اهي اها غلطي نه هجي، پر بي حيائي هجي. اهي تون هجين بي عزتو بيڪار. اهڪ ڀلا ماڻهو معاف به ڪندو هجي، انسان کان غلطي ٿيندي هجي نه. اهي اها غلطي ته انسان کان ٿيندي هجي، اي تون ڪهڙو انسان هجين. اهڪ باقي مان توکي گڏهه لڳندو هجان ڇا؟ اهڪ ايتري ڪاوڙ به چڱي نه هجي، ماڻهو ڪجهه رحم به ڪندو هجي نه. اهي رحم تو ته ضرور ڪندي هجان، اهي پر تنهنجو ڪم اهڙو ٿيل هجي. اهي جو ماڻهو تو تي رحم نه لعنت ڪندو هجي. اهڪ لعنت ڀلي ڏينهن رات هڻندي هج مون کي اکين تي هجي پر ڪاوڙ نه ڪندي هج نه. اهي مان ڇو ڏينهن رات تو تي لعنت وجهندي هجان اهي اها تو تي ڏينهن رات وسندي هجي. اهي مان ڇو لعنتاڻو کڻندي هجان. اهڪ ڀلا تون جيئن چوندي هجين ايئن ڪندو هجان پوء معاف ڪندي هج نه. اهي مان توکي ڪجهه به نه چوندي هجان هاڻي پري ٿيندو هج ته مان روزي تي ويندي هجان. اهڪ الله ڪري ڪو چاچو ميوو مري پوء ڪو اسان جو ٺاهه ٿيندو هجي. اهڪ ڪرسني ڪرسني. حڪيما، مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. هڪڙي ڇا، توکي ته ڪا به ڳالهه سمجهه ۾ ڪونه ايندي آ. هاڻي گهڻي سياڻي نه ٿي، مون کي سوچڻ ڏي. الله جو شان آ، هاڻي تون به سوچيندين. ڀلا ڇو ٿي بيزار ڪرين؟ ڪهڙو بيزار ٿي ڪيان، ڪهڙو لٺ کڻي تنهنجي پويان پئي آهيان. او رن رن رن، ڪمي هڪڙي ڪمي، ان ڳالهه جي لاء پريشان آهيان ته اسان جي ڳوٺ ۾ چور آيا هيا. او رن رن، ان ڳالهه تي مان پريشان آهيان ته اسان جي ڳوٺ ۾ چور آيا ڪيئن، جڏهن ته ڪو اهڙو واقعو ئي ناهي ٿيو. اها ڳالهه تون به صحيح ٿو ڪرين. سٺو ٿيو جو وقت تي جمعدار پڄي ويو ۽ همت ڪري چورن کي ڀڄائي ڇڏيائين. ڌوڙ اٿس ٻوٿ ۾، جيڪڏهن اتي مان هجان ها نه. ڀڄي جان ڇڏائين ها ۽ گهر تائين پٽا ٺاهيندو اچين ها. آهين صفا بي اخلاقي. او چري جيڪڏهن مان اتي هجان ها نه ته سڌيون گوليون چورن کي هڻان ائين ڊز ڊز. آئي ڳالهه سمجهه ۾. ٺهيو هاڻي ٺهيو. گهر ۾ دٻي جو کڙڪو ٿو ٿئي ته کٽ هيٺان ٿو وڃي لڪين. هي وري معتبر فائرنگ ڪري ها. توسان شادي ڪرڻ کان ڀلو هيو ته مان ڪنوارو مران ها. ڪاش منهنجي شادي به ڪنهن شيطان سان ٿئي ها، توسان نه ٿئي ها. ائين ڪڏهن به ڪونه ٿئي ها. ڀلا ڪڏهن ٻڌو اٿئي ته ڀيڻ ڀاء جي شادي ٿي؟ هاڻي گهڻو مٿو نه ٺاهيو. الائي ڇا مون ڇا ٿو ڳالهائين. ڪا خبر پوي اٿي ته مان چوان ڇا ٿو. مون کي سڀ ڪجهه سمجهه ۾ ايندو آ. تون رڳو ٿڌي ٿي ويهه. گهڻي بڙ بڙ نه ڪر. واه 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 زبردست. اهو ڇا ٿو ڪرين گينڊا؟ گينڊو سڏين يا گينڊي، مون کي پنهنجو ڪم ڪرڻ ڇڏ. واه واه ڇا ڪمال آ. اهو وري ڪهڙو ڪم آ جو ٻه آڱريون هيڏي ٿو ڪرين ٻه آڱريون هوڏي ٿو ڪرين، ڀولي وارا ٺينگ ٽپا ٿو ڏين. بس هاڻي جان ڇڏ، ٿورڙو مون کي ٻڌائڻ ڏي. واه ڇا ته چهرو آ، ڪمال آ. تون ته سپر اسٽار ماڌوري جون سڪون لاهيندي. ڇا ته لڪ آ تنهنجو. واه واه زبردست. موئا ڳالهه ته ڪر، ماء ڀيڻ ڪونه اٿئي ڇا؟ ها ها ماء به آهي ڀيڻ به آهي پر رڳو فلم لاء هيروئن ناهي. ٻي ڳالهه زال به ناهي. فلم جي هيروئن ۽ مان؟ ها ها تون تون فلم جي هيروئن سپر اسٽار آن تون مستقبل جي آئون توکي فلم جي هيروئن ڪندس پوء ڏسندي ئي ڏسندي فائيو اسٽار سپر اسٽار ٿيندينء ۽ مان ۽ مان ڊائريڪٽر آهيان. پڪ؟ هڻ گڏهه کي چڪ. اهو ڇا ٿي ڪرين؟ سر کڻندينء ڇا؟ تو جو چيو، هڻ گڏهه کي چڪ. مون کي تو ۾ ۽ گڏهه ۾ ڪو فرق ئي نظر نه آيو. ان لاء ثواب جو ڪم اول ئي ڪري ڇڏيم. ها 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 چڱو چڱو هاڻي وڃ. جڏهن جڏهن ضرورت پئي نه پوء پوء گهرائيندوسانء. تون وڃ هاڻي. چڱو چڱو چوين ٿو ته مان وڃانء ٿي، پر گهرائجانء ضرور. بوا پويس، مس وئي آ، هيڏو سارو چڪ هنيائين. منهنجي شهپرن جي شان ۾ گستاخي نه ڪر، باقي جيڪو پڇڻو اٿئي پڇ، اجائي ڊيگهه نه ڪر. ڀلا تون اهو ٻڌاء، تون مون سان ڪيترو عشق ٿو ڪرين؟ سچي ٻڌاء، قسم ٿي مئل زال جو، او، منهنجو مطلب آهي ته مئل ماء جو. ڇوڪري، ڇو پريشان ٿي آن؟ اڙي بابا، مان اڃا جيئرو ويٺو آهيان. اهو ئي ته ڏک آ. منهنجو مطلب آ ته مون کي ان بنڊيل جو ڏک آ بابا. ڇو؟ بنڊيل ڀلا وفات ڪري ويو آ ڇا؟ خير گهر بابا خير گهر. الله سائين وڏي حياتي ڏيندو بنڊيل کي. پنڻ جي لاء؟ ڇو پنڻ لاء؟ ڏسجانء بابا بنڊيل ضرور ڪمائيندو. او ڇوري اهو تنهنجو وهم آ. اهو وهم آ تنهنجو ته بنڊيل وري ڪمائيندو. بابا ڪلهه نه جيڪا فائرنگ ٿي هئي مون کي ته ڀؤ ٿو ٿئي ڪاٿي بنڊيل جو هانء ته نه ڦاٽي پيو. ايترو ڊڄڻو به ڪونهي. مڙئي ڍونگ ڪندو وتئي پيو. بابا هاڻي ڪاوڙ کي کڻي ڇڏ. بنڊيل کي وٺي اچ نه گهر. ڳالهه ته ٻڌ. جيڪڏهن توکي ايترو بنڊيل جو لاچار آ ته پوء تون به وڃينس ها نه. مون کي بک مرڻ جو ڪو به شوق ناهي بابا. ڏس هاڻي ساڳيو ئي مون واري ڳالهه تي اچي وئين نه ها. هونء ته هيس دڪان جو آسرو، هاڻي ڏسان ته ڇا ٿو ڪرين. ڇا وري ڇا ڪندو؟ اوچتي نه اسپتال مان فون اچي ويندو ته هڪڙو ماڻهو مئو پيو اٿو، اچي سڃاڻي کڻي وڃو، اهو هوندو بنڊيل. مرڻ وارو بنڊيل به ڪونهي ڪو، گاهه کائي به گذارو ڪندي، باقي مرڻ وارو ڪونهي ڪو بنڊيل. الله خير ڪندو بابا، پر مان نه ڏاڍي پريشان آهيان. اڙي ري ڳالهه ته ٻڌو. اڙي ڪاڏي سويري سويري وڃو ٿا ههڙو گندو منهن کڻي. ڪاڏي به وڃون تنهنجو ڪو اسان ۾ ڪم. اڙي ڪم ڪوئي به ڪونهي پر هونئن به توهان ٻئي واندا اصل ڪنهن جي ڪم ايندؤ. اسان واندا آهيون باقي تو وٽ سائين استري چارج آ. بي حيا بد فضيلتا نولو مهانڊا ماڻهو. او ابا ڀلا ڪهڙي ڪسر ڪڍو ٿا مون مان، خير ته آهي نه؟ جي خبر هجي ها ته پوء تنهنجو منهن ڏسون ها. ڇو ڀلا، خدن گذاري ويو ڇا؟ ڇو ڀا ڇو، ڇو بابو مري، مرو تون ۽ تنهنجو ڀاء ۽ چاچهين به مري وا. اڙي تون جو چيو خير هجي ها، مطلب ته خير ڪونهي نه. خدا کي مڃ، جان ڇڏ، ڪنهن ٻئي جي ڳچي ۾ وڃي ڦٽ ٿي. ڀونڊيل تون به ڪمال ٿو ڪرين، ماڻهو هڻندا هن کي موچڙا، ڪير ٿو هن کي پنهنجي ڳچيء ۾ ڦٽ ڪري. اڙي هتي ڳالهه ٻڌو ٻئي، اڙي سڀ ڪو پنهنجي گهران ٿو کائي، ڪير هڻندو ڙي مون کي پادر، ڪنهن ۾ طاقت آ؟ پٽ جنهن کي نه پادر هڻڻا هوندئي اهو توکان پڇندو ئي ڪونه، ٺوڪيو هليو ويندي. اڙي توهان ٻئي اصل مون کي ائين ٿا سمجهو ڇا؟ اڙي مان اصل وڏي ڪتي شيء آهيان مان ڪتي، آئو آئو سمجهيو نه؟ اهو ته شڪل کان ئي لڳي ٿو ويل ڪتي جهڙو منهن ته اٿئي. منهنجي دل چوي ٿي ته گوڏ کي تيلي ڏيانء. هروڀرو اچي اسان جي ڪنڌ ۾ لڳو آهين. اڙي او چري گگهه، توهان ٻئي ناراض ڇو ٿا ٿيو؟ جيڪڏهن توهان کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي نه ته پوء وڃو، آئوٽ، گو. وڃون ٿا، وڃون ٿا. ٺاهه ڪو نه ٿي، پنجين رپين واري ميڻ بتي. وڃ، اڄ ته لڳي پيو ٻئي ڄڻا ڪٿان نه ڪٿان پادر کائي آيا آهن. چڱو ٿيو برائي ٽري ڀلي آ، ٽري ڀلي آ. خدن، اڄ هڪڙي ڳالهه پڇانء، جي سچي ٻڌائين ته؟ حڪم حڪم منهنجا سائين، هڪڙي ڇو هزار پڇا ڪري. ائين سمجهه مان ڳالهين جو ڳوٺ آهيان ۽ تنهنجو سڳو سئوٽ آهيان. الله معافي ڏيندو، منهنجو مطلب آهي ته بس هڪڙي ڳالهه جو جواب ڏي. ڳالهه جو جواب اٿئي، بس هن چري ڳالهه به ايتري نه. مان اها ڳالهه ناهي ڪئي، تون وري الائي ڇا چئي ڇڏيو. عقل ته ٺپ ڪونه ٿي، اهو ستر روپئي وارو سوئن جو پڙو وات تي رکيون ٿو وتين. منهنجي شهپرن جي شان ۾ گستاخي نه ڪر، باقي جيڪو پڇڻو اٿئي پڇ، اجائي ڊيگهه نه ڪر. ڀلا تون اهو ٻڌاء، تون مون سان ڪيترو عشق ٿو ڪرين؟ سچي ٻڌاء، قسم ٿي مئل زال جو، او منهنجو مطلب آهي ته مئل ماء جو. چري، اها به ڪا ڳالهه ٿي پڇين؟ منهنجو توسان ايترو عشق آ، ايترو عشق آ، جيئن گهوڙي جو ٽانگي سان ۽ خفتيء جو ٻانگي سان، بشنيء جو کيسي سان ۽ ڊرائيور جو وري شيشي سان، ائين منهنجو وري توسان. واهه جو عشق ڪيو ٿي مون سان، جيڪو مون کي سمجهه ۾ ئي نه آيو. او چري هجي به ته ائين نه، اڳئين کي جيئن خبر ئي نه پوي ته مون سان ڪير عشق ٿو ڪري. چڱو هاڻي خود نه خارباز، مون کي ڏي اجازت ته مان وڃان. مون کي ڏاڍي دير ٿي وئي آ. ڏي پنجن هزارن جو نوٽ ته نئون جوڙو وڃي سبرايان. کوڙ پئسا صدقو وڃائي، حڪم آ تنهنجو، اچي هي 5000 هڪ، ٻه، ٽي، چار، هي 5000، بسم الله. ابا سيٺ اجايا ڪاڏي ٿو اٿي اڪيلو اڪيلو گهمندو حالاتن جي خبر ڪو نه اٿئي ڇا ڏسيندو ته ملڪ ٻريو پيو آ ڪل فائرنگ ڪانه ٻڌئي ڇا ابا ائين نه ڪو وات ۾ وجهي کنيون هليو وڃئي. اڙي مان ڪو ٻلي جو ٻچو ٿورو ئي آن جو مون کي ڪو جانور چڪ وجهي کنيو هليو ويندو. اهو سيٺ صاحب ٻليء جي ٻچي ۽ تو ۾ وزن ته ساڳو آ نه ڀاء پر جيڪڏهن تون تسليم نه ٿو ڪرين ته تنهنجي مرضي آ. ڇل نه تنهان کي ڪو موقعو ملي. شريف ماڻهو جو پٽڪو لاهيندي دير ئي نه ٿا ڪريو. بابن، سيٺ، ابا پٽڪو پاتل ڪٿي اٿئي جو مان انهي کي لاهيندس. بابن، ٿورو ڪوڙ تي هٿ هلڪو، ٿورو ائين گهٽ. اڙي بابا، سڌرجو ڪونه، باقي وتو ماڻهن تي ٽوڪون ڪندا. ابا سيٺ صاحب، ٽوڪون به ته ماڻهن تي ٿو ڪيان نه. هينئر ڀلا هتي توکي مون کان سوا ڪو نظر اچي ٿو ڇا؟ ويهه ڙي وهه، اڙي مان توکي ڪو پيئڻ پکي ٿو لڳان ڇا؟ مان ڪو ماڻهو نه آهيان ڇا؟ اها ته خبر خدا کي. منهنجو مطلب آهي ته ماڻهو هوندي مان ڀلا توکي ڇو چوان؟ واهه سائين واهه، شابس ٿي، وڏي عزت ڪري ڇڏيئي. متان نه مڃين. بابا پاڻ وڏن جي عزت ڪرڻ سکو. هرو ڀرو ڇو ڀلا ڪير ڪنهن کي بيعزتو ڪري؟ اڙي واهه سريلا پٽ، بيعزتو ڪري پٽڪو لاهي وري هاڻي عزت ڪرڻ شروع ڪئي ٿي. سيٺ بابا بس ناراض نه ٿجانء، مڙئي توسان ائين مذاق پئي ڪيو. چڱو الله. ٿورو به سائين وڏو لاهه. بڇڙو ڪري پوء وري عزت سان چئي ٿو وڃان ٿو وڃان ٿو خدا الائي ڪٿون جا اهي رنگ روٽ پيدا ٿيا آهن اسان سان عزت ئي ڪونه ٿا ڪن. هن جا ڪم ڏٺو ڀا ٻڌي ڪجهه به ڪونه بلاو جا تيل ٿو ساڙي. جيل جمعدار صاحب جيل به ته مڙسن جي لاء ٺهيا آهن نه. ڪاش ڪو هڪڙو چور مان ماري وجهان پوء جيل ته جيل ئي سهي. ادي ڪالهه جو اهو فارغ ٿي وئي جمعدار. جمعدار ان ۾ ڀلا مري ويو ڇا؟ زرينا پهريان پوري ڳالهه ته ٻڌ نه. ادي زرينا جو آ دماغ خراب. مان چيو ته اهو جمعدار ڪلهه فارينگ ڪري پيو. چور اهي ٻه ٻڪريون ڪاهيون پيا وڃن. پوء ته اصل جمعدار وٺ وٺا ڪري ڏني. ماني کائڻ جي؟ پر فائرنگ جي دوران ماني کڻي ڪير آيو؟ زرينا تون جهيڙو جهيڙو ٿي ڪرين. ماني ڪٿان آئي؟ فائرنگ جي وٺ وٺان ٿي چوان. ها the, خودن ڳالهه ڪري پيو ته جمعدار وڏي مڙسي ڪئي آ. ڌوڙ همت اٿس، هن مهل تاڻي پوء صوبيدار نه هجي ها ڄڻ. ڀلا هن تو واري موڳي مڙس بنڊير کان به ويو ڇا؟ هن مهل خبر اٿئي ته بنڊير آهي ڪٿي؟ ڪاٿي وري ڪاٿي هوندو، اتي ڪاٿي پيو ڌڪا کائيندو هوندو، ڪهڙو وري آسمان تي هوندو. ادي وڏي تون به هاڻي ڪجهه گهٽ ٺوڪ، نه ڪي ايڏا وڏا وڻ آهن جو آسمان تي وڃي پڄن، نه ڪي ايڏيون وڏيون ڏاڪڻيون لڳل آهن آسمان تائين وڃڻ جون، جو بنڊيل وڃي اتي پڄندو. بس ادي تون اسان کان زور آهين. ڇا ۾ حسن ۾؟ اهو ته مون کي هونئن ئي خبر آ ته مان ڏاڍي سهڻي آهيان. اڃا ته شڪر ڪيو ته مان سرمو گهٽ ٿي پايان. جي نه مان سرمو پايان ته منهنجي اک اهڙا تجلا ڏي جو سڄو ڳوٺ ڏسي. تون زور حسن ۾ نه تون بيهائي ۾ زور آهين. شريفا ائين ئي پئي چوئي. ها شريفا ائين چيئي ڇا؟ ها بلڪل ائين ئي چيم سمجهيئي نه؟ هاڻي وڌيڪ نه ڳالهائجو مهرباني ڪري ماٺ ڪري ويهو. جمعدار صاحب يار مان هڪڙي ڳالهه ۾ ڏاڍو پريشان آهيان. ابا ڪهڙي ڳالهه ۾ پريشان آ؟ ان ڳالهه ۾ ته معنيٰ تنهنجي گهر ۾ عزت ڪونهي ڪا. گهٻراء نه گهٻراء نه اها گهڻن سان حالت آهي ڀا گهڻن سان حالت آ. جمعدار صاحب گهڻن سان مطلب ڀلا ان ۾ توهان به اچي ويو ڇا؟ جمعدار صاحب پنهنجي ڳوٺ ۾ زندگي ڀر چور نه آيا پر اهي چور ڪاٿون پهتا؟ واهه اها ڳالهه سوچڻ جي آهي. ٻڌ ڳوٺ ۾ لوفر ته نه پيدا ٿيا آهن. اڄڪلهه رهيو به ڪونهي نه با ڪجهه زماني ۾. مون کي ته شڪ آ جمعدار صاحب اهي چور ڳوٺ جا آهن ٻئي هنڌ جا ناهن. ها. هن جا ڪم ڏٺو با ٻڌي ڪجهه به ڪونه بلاو جا تيل ٿو ساڙي. جيل جمعدار صاحب جيل به ته مڙسن جي لاء ٺهيا آهن نه. ڪاش ڪو هڪڙو چور مان ماري وجهان پوء جيل ته جيل ئي سهي. او ابل بابا منهنجا بابا بابا تون ماٺ ڪر تون رڳو ماٺ ڪر اسان اڳي ئي پريشان ويٺا آهيون تون ويتر پريشان ٿو ڪرين اسان کي. صديق صديق هجي يا سليم هجي توهان رڳو مون کي نالا ٻڌايو انهن کي پڪڙڻ منهنجو ڪم آ. جمعدار صاحب هن ٻوڙي مان ته مري وياسي هاڻي ته هي بس ئي نه ڪندو. جمعدار صاحب اصل دماغ مان ڌورو ئي ڪڍي ڇڏيندئي. ايس پي صاحب جو به اسان الائي ڪهڙو ڏوهه ڪيو جو هيء جزا اسان جي نرڙ ۾ ۽ جزا. مزا؟ ها سائين مزا ته اڳي هوندا ها نوڪريء ۾ هاڻي مزا ناهن هاڻي ته هر ماڻهو هڪ ٻئي مان مڙئي بيزار آ. مڙئي مڙئي ڪاٿي سوا سڌا بيزار آهيون هڪ ٻئي کان مون کي کڻائي هلو ڙي. هن کي موڪل ڏيون ڇا؟ Okay sir. Okay sir. Niral ڪهڙا حال اٿئي ڀاء؟ ڏي حال احوال، ائين گڏهه وانگر گور لڳو ٿو وتين. چاچا خميسا لحاظ سان ڳالهاء، هڪ ته وڏو ٿي پيو آهين نه ته. نه ته ڇا؟ ها ڄنگهه ۾ چڪ هڻي آهيان ڇا؟ نه چاچا خميسا نه، نه ته چرچا ڪرڻ اسان کي به ايندا آهن، ها. اڙي پوء ڪر نه چرچا، ڪير ٿو روڪئي؟ اي هڪ ٻنهي واندن جو خير هجي. ٻئي واندا نه چئو، هڪڙو واندو چئو. چاچي خميسي کي تون واندو چئي سگهين ٿي، ها. اهي چاچي خميسي کي ڇو چوان، ان کان وڌيڪ ته پسني تون هجين. ڀلا ٻڌ ته، توکي ڪنهن دعوت ڏني آ جو هتي اچي اسان ٻنهي جي تون بيعزتي ڪر، ها؟ انهي ۾ ڀلا دعوت جي ڪهڙي ڳالهه آ؟ جتي به موقعو ملي ههڙن ماڻهن جي بيعزتي ڪري وجهجي. اهي چاچو خميسو بلڪل صحيح چوندو هجي. هڪ ٻڌ، تو وارو سيٺ مئل گهوڙو نظر نه ايندو هجي. اهو ڪونهي ڪو، ها. اهي مري ويو هجي ڇا؟ اچانڪ موت به خراب هجي. مئو ڪونهي، پر اسان هينئر هڪ ٻئي کان الڳ ٿي ويا آهيون، ها. ڇو الڳ ٿيا آهيو؟ هه، ڪهڙو ڙي توهان ٻنهي جو جهيڙو ٿيو هو؟ اڃا جيڪڏهن نه گڏ هجون ها نه ته ٿڪ لعنت ان کان وڌيڪ ٿئي ها. اهي چاچا خميسا هجن ٻئي تاب جا بيشتا، هنن کي عزت بيشتي جي پرواهه نه هجي. مان هلان ٿو، هتي اهو بيهي جنهن کي خوار خراب ٿيڻ جو شوق هجي. ها هلان ٿو. ڏي حال احوال مائي، خوش لڳي پئي آهين نه؟ ميوو به خوش اٿئي؟ اهي چاچا سڀ خير هجي، باپو به خوش هجي. مائي ڪشني، الله خوش ڪندو، مان به هاڻي هلانء ٿو پيو. هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا.